سلام كبرات تخاتلتي كل سلام من دحنن كونا تمنخون لو ما عنتقا اب علتاو هيوتكم طقمكم زخلاغه داسي استمرو قنقا انجليزي حيزلكم مصي زلكو سلازي بصمونا ختكاتاتلنو بخبر عدمكم حراي نايلومي ارسي انتاي زبل first thing in the morning ابنغو اوغحتا اتغبرو قداماي نغر ناي وغحتا انتاي كون خون بزعبا انتاي كون تخون اسكزا استمرو نكاتاتل لاينا اسكي كحتكم زي انتاي تبال بقانقا انجليزي انتاي تبال زي ساعات انديا بقانقا انجليزي تاي تبال حجي خلت عين ساعات اندي زلو زي استاي تبال اسكي دحن ملسو اني سمعكم اندي دحن ملسو حراي ازيا كلوك يا تبال زانا ايت خوينا خا واتش زي نايت زي كن كفت بلا ابزي كومودينو كفت بلا ويكا دايما دق ساعات ون كلوك يتبال حراي فليت عينة كلوك يا جنزيا Dan's alarm clock rings ناي دان زبال سب حدا alarm clock يتبال زي حجي alarm مالت زي دول اندي alarm شرك بلن كله alarm جيرو مالت حدقا خون خيلي وي ناي منقحت نقح كبلكا ناي منقحت زي حجي ناي تنقحكا نغو نقحت تبرابر تبل ناي تبرابر ساعات نبلا سلازي Dan's alarm clock rings ring جيرا ring مالت كا بقانقا انجليزي تشر مالتي ring دمصخ جبرن كله شر كبلن كله ring دبلو ring خا عنكيل كبيب ويكا قلبيت ون رينج بحالي زناي بوكس موغواسط ون رينج يزبال سلازي شريلا اتا alarm clock حراي دان كنت خغبريو حبيرنا خرينا حراي Dan's alarm clock rings مالت the clock makes a loud sound to wake him loud مالت او زباله مالتيو او زباله دمص جيرا wake him wake زبزلو خا متنسا مبربار كتبارابرن كلخا wake to wake him كتتسو ختنقحو دمص جيرا wake حراي بدحري خنت ياغاطيمو ازي تدان and he wakes up wake up مالت كنتاي ترجمو he wakes up مالت he stops sleeping he was sleeping like isi niru and now he's awake انا غيحو تسيلو he wakes up تلكا تسيو يتنسالو يتنس يبرابر كابدك اسو مالتي نقيحو سلازي اتي he wakes up مالت he stops sleeping دقاسا قواريصو قال بقالو تترجمنايو حراي بدحريو he gets out of bed مالت كاب عارات he gets out of bed كاب عارات يورد كاب عورات عاراتو حاريقو خيد ذا leaves محداق اندي مقداف قديفو عاراتو قديفو تسيلو he leaves the bed he gets out of bed مالت كابت عارات get up مالت تقوينو get up متنسا اندي wake up تقوينو منقحي دكيس كانيركا ازي wake up get up كالو كتنسن كاللغا ازي قن he gets out of bed كابت عاراتو يوردالو بداريقة he goes into the bathroom اتي ازي bathroom مالت شقاق مالتيو شقاق bath دلو ناي محصب زلو bathroom ازي ناي بانيو مالت انديو تي bath تقوينو بانيو سلازي نابتي شقاق اتيو he goes into the bathroom ابز بريطانيا كو نقول ولا تويلت كتبلو تقيليخا بامهو بزعبو استمرو قريبا يرا تويلت بحالي بزن كل تويلت نولينا بسامين امريكا تقوينو كنت تويلت تقوينو
نتي toilet bowl نتا بازو نعات رحم toilet زبلوها بريطانيا ግን ንኩሉ toilet ክትብሎ ትኽእል ኢኻ ስለዚህ he goes into the bathroom ካ ናብቲ ሽቓቕ ይኣትሎ ናብ ሽቓቕ ይኣቱ ብድሕሪኡ ምስ ተንስአ ካብ ዓራቱ ምስ ወረደ ናብ ሽቓቕ ይኣቱ ክንብል እንከለና he goes into the bathroom ንብል ማለት እዩ ሓራይ ብድሕሪኡ after using the toilet and flushing it after using the toilet and flushing it ሽቓቕ ተጠቂሙ flash ምስ ገበሮ ምስ ፀረጎ flash ማለት ቲያ flash ማይ flashing ሻሕ ምስ ኣበሎ ነቲ ነገሩ ማለት እዩ ነቲ ግዛዕ ምዛዕካ flush you flush it down flush down ከም ምስ ገበሮ ተጠቂሙ ማለት እዩ እቲ ሽቓቕ toilet bowl رأيكم زيادة toilet bowl بولت مش حانية تمثل حكي تاني عين مدري حراي after using the toilet and flushing it مالت he used the toilet and pushes water to clean it هو بتياغيركا الحمد لله لا تزغنت سهم سبلكا you flush down the thing أوزولو yeah بالحقيقة he washes his face بالحقيقة قصو حتسب حرايزي تناي علتاو نطفاتاتو إنا بقوانقو إنجليز غيرنا نقولصو زلنا ناتاتكم تزخون كان تايمبولكم بونيركم he washes his face دو زلو I wash my face أيوة I wash my face he washes his face دنبرة I wash my face تبلوه مالتي باخدكم بعلوهم تقولوا هراي after using the toilet and flushing it I wash my face مش بدحريو كم زمز قبوركو شينا شغاق شحم سبالكو مسرقو تشغاق مالتيو قص أي حساب إزبل زلقو he washes his hands يقريتا قصو خاقبل تاني مش his hands يا زلا انتايدا قصو إلم بيبيو يقريتا بولو his hands قدمك يا قومي خاقون زلوا you wash your hands not your face قص كايكون كان first you wash your hands أداو كاقت تحت سبال لك قال سبات أبزي أخا انتاي جيغا سميعي I wash my hand تبلو I washed my hand ترح سحنت يا أخي I wash my hands washed ديكونا زخا washed ديكونا I washed my hands كا تايو أداوي حتسب أداوي تحتسيبه أبز بحلف سلن قلت أزلنا ز wash تقوينو تحتسيبه خوني هراي he washes his hands مالت he cleans his hands with water and soap بالصوب تي صوب تقوينو سامناي تي water تقوينو قا ماين سامنان جيرو حتسب نبلا لنا بزي بدحريقة اسكي كابزن زرعنا ينتن verbs ناي قصتات ناي تقبارات مالتي wake up مالت انتاي رئينا يرنا not stop sleeping مالتي كتنك حنكاللها get up مالت wake up get out of bed مالت leave the bed you get up تتنسق get out of bed كالو كتعرات كاتورد go into مالت متاو ناب حدا نقر enter a place ناب حدا بوتا متاو go into use the toilet go to the toilet مالتي if you use the toilet أبشقاق اللقو شقاقتك أمول اللقو أو سرح اللقو بشقاق flush مالتك send water to clean the toilet you flush the toilet تلك flush الله نايتنا flush تا handle تقونت you press it down then you flush the thing down
ተውርዶ flush ይባሃል ንሱ wash ተኮይኑ clean with water wash ካ clean with water محጻቢ wash حراي قال nouns قال سمات كارينا نيرنا alarm clock مجمرتا قليس يعني رزيا clock that wakes you up مثلا 6 ساعات ما برابري تلامش bed تخوينو where you sleep عراتيو زي bathroom تخوينو room with toilet and shower زلو خليتيو داينولو bathroom بعد كندا كا washroom toilet كا used for west مالت مزع بولوا قال ويست سيتاتي غحاف ويكا قال ويست بالي حراي towel ka cloth to dry your body is a towel ka antayu shugoma no shower place to wash your body place to wash your body ka shower نبلو shower تاني عودنا حفاش عين التمثل عودنا حفاش نلاني نغدا تانت سا شاور علو تي باث قالو شاور يسا سابينا شاور تكون تخليها شاور place to wash your body or you can shower your body shower ka I'm having a shower تلك take a shower or have a shower عبزي بريطانيا have a shower ينا نبل أب سمين أمريكا تقوين خا take a shower have a shower take a shower have a shower take a shower كابلو بناي سمين أمريكا I'm having a shower تلا أكلاتي يوجه اللقو حتسأب اللقو بساعة زي إزبز اللقو هراي زين كان السبب اللي نزلنا زين كا wake up and get up and فللي wake up تقوينو eyes open منك نكحن كلها تباربرن كلها get up تقوين جن نتعرض قديف كيو كتوصل كلها you get up leave the bed you get up كتنسى كلها متنسى example I wake up at 7 ساعة شوعته انتهي تقبر عيني خفت ينكح I get up كا at 7:10 or 7:10 ساعة شوعته عسرتن كا يتنسى مالتي take a shower كم زخ قول صنعكو means wash your body أكلات كم نحسب take a shower زمنا أمريكا have a shower هنا نبنى بريطانيا هراي go to the bathroom مالتك means go to use the toilet if you go to the bathroom نتايو نتي شو كتقوموا لن كان لها نتعين مدر مالتي هراي مبار زيا ناي نقول ديام بدحري انت هقات مسكي بدحري انت هقات مزيا حراي لو مع انت مجمري تازلا اسك بدحري انت هقات مسكي خري ناسكي اتم كسا حجي سبسكرايب زي قبركم زلكم انتا بجاخاتكم بحجس انس افين بر دماوص ايدي خبلكم بجاهم سبسكرايب غورو انت يزس انت تعمو تخفلا ذا سبسكرايب سي وا سبسكرايب ريمبر يغني لي